بسم الله الرحمن الرحیم. حامیم پمانے اللہ پوئیگی. تنزیل الکتاب نازل دل دی کتاب دی من اللہ العزیز العلیم طرف دا اللہ غالب و پوازاتنا. غافر الذنبی بخنا کون کے دے دا گناہونو وقابل التوبی او قبل ان کے دا توبی دے. شدید العقاب سغذاب والدے زدتول قدرت والدے خاوند دا طاقت. لا الہ نشتے لائق دے عبادت الا ہو مگر دا اللہ دے. الیہ المصیر دی اللہ تبور گرزئی. ما یجادلو فی آیات اللہ جگڑ نکی پایاتنو دا اللہ کی الا اللذین مگر آغا کسان کفرو چی کفری کردے. فلا یغرر کا دوکن کی تالرا تقلبهم اوڑی دل دی فی البلاد پخارونو کے. کذبت قبلهم قوم نوح تکذیب کرو مخ کے دینا قوم نوح علیہ السلام. والاحزاب او ڈلو من بعدهم رستو دینا. وحمد کل امت او کس کرو واری امت برسولهم پبارد پیغمبر پل کے. لیاخذو دید پارا چوبا سید لرا وجادلو بالباطل او جگڑ کول دی پا باطل. لیدخذو بالحق دید پارا چی کمزوری کی پا دی سرا حق لرا. فاخذتم انی سلما دی لرا فکیف کان عقاب سرنگیو زما عذاب. وَكَذَلِكَ او دارنگی حقت کلمت ربکا ثابت شوید آوینا دا عذاب دربستا للذین پاغ کسانو کفرو چی کفری کردے انہم اصحاب النار یقیناً دیدی خواندان دورو.